بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. ويجوز الأمران أي كسر همزة إن وفتحها فإن الهمز ما كسرنا ما فتح الجلال في المحل الصالح للمفرد والجملة وتاو مفرد لما تعبت كصلحة وكذلك لجملة مصالح كهنا أن إن يتشالال يتشالون كده أن نجزي إن مالته ما يرجحبت بوتا مع جواز الأمرين أن نجزي دقمو عكسه ما يرجحبت بوتا ينوران كما إذا وقعت بعد فاء الجزاء جزاء كمت مرافع بحالا تودكني مسلالو إن نحو من عمل منكم سوءا بجهالة إلى قوله فأنه غفور رحيم الآية 54 من سورة الأنعام مسارات تنيانكس إلى فأنه يتشالل فإنه يتشالل اتفايت فالجزاءنات يالون. طيب وجه سيبرر فالكسر على جعل ما بعد الفاء جملة تامة فإنه كان راس يتشال يتمعلى جملة للنارقو جزاء معنى اندال له مالتنا والمعنى فهو غفور رحيم فهو مبتدا غفور الرحيم يوم جملة سيون يسوقنا على الزاء إنم بيهن يوم جملان. والفتح على جعل أن مع معموليها فأنه غفور يالو سمعنا أن خبران أنس كمعمولين ومن أرقنا والو مبتدأ أو خبر مبتدئ في جملة ونقول أنك هنا أصلا السبكال بلنا لمصدر وده مصدر تتزرب على أن مع معموليها مبتدا ويدقمو لمبتدا خبر. والمعنى باهم بالنا بفتحه فالغفران والرحمة مبتدا كارق نندهنهم هنا غفر غفران فالمغفرة والرحمة مثال المصدر ميمي كفل أي حاصلان خبر تطل وكال ويدقمو مبتدا نومي هنا وكال أو فالحاصل الغفران والرحمة إن الحاصل يالون مبتدا قدرنا فأنه غفور رحيم يالون أنس كمعمولين ولا تتعالى مبتدا خبر النار قال لن قال ندقمو فالحاصل الغفران والرحمة. طيب وبعد إذا الفجائية كذلك مما يجوز فيه الأمران إنك إذا الفجائية دنجة متتقم إذا بحالا كتغنيج إنم أنم يتشالل لالو شرط ليامتو نوزهلا إذا لم يكن معها لام الابتداء ما يهل لام الابتداء كللا شي مزحلقا ምናምን የምትባለው ማለት ነው እሷ ካለች ምን ይሆናል ብለናል ካሁን በፊት يجب الكسر ላም አለችበት ቦታ ላይ ከስሩ ዋጅብ ነው ተብሏል نحو خرجت فإذا إن زيدا قائم فإذا أن زيدا قائم إن متشالل أن متشالل بالفتح فإذا أن زيدا على تأويلها بمصدر النس كمعمولها بمصدر للناظرات مرفوع بالابتداء ديتي إذا الفجائية يا شباب بجملة كمل ليوت نقروش ناتشو تبلوال الصلاة فتحنا كسر بقى الكتاب على حيث لا يمن مهنا لبت بلنا التنانت فتحهم كسرهم يبقى المالت الزه صرحهم أئمة وجالوا على كل الأحوال كإذا بهلا بزو صوت إنهم ملوت ويخطئون من يقول أن تخطئ مبالو نقل زنبلو أي متى ميجب غلط مالت قاعدان سخلفنا وسويو تساسات مبالو مسألة خلافية كونه تساسات يبالا لا يبالو ها النبي سويو كحيث بحالا لم يخطئ التساساتم ያው የተለመደው ابن هشام لحن ምንድነው አሉ እሳቸው لحن ፋሂሽ ይሄ እሳቸው አባባል
لم يوافقه عليه غيره ሌሎች ተስሪህም ያረጋሉ ከላማቸው ደግሞ ቀድየተ ከላማቸው ይቻላል ፈትሁም ከስሩም የሚል ያስጠቀመ አለ ስለዚህ ወደ ተኽጢያ አይቸኮልም ነው ኢዳ ላይ ስላሉ ኢዳም እንደዛ አይነት ጸባይ ስላላት ወደ ጁምላ የመጠጋት ባህሪ አላት ስለዚህ እሷ ላይ ፈትሁም ከስሩም ይቻላል ከተባለ መሐይሱም እንደዛው ልትሆን ትችላለች ይብለዋል ስለዚህ ፈትሁ على تأويلها إن نسك معمولين ومالتنا بمصدر مرفوع بالابتداء والخبر محذوف من النبر أي فإذا قيامه حاصل نجدي خرجت فإذا أن زيدا قائم كالك يه زيدا إن قائم يالو أن معمول سلوهنا سلاي هنا بمصدر تازورونا فإذا قيامه مبتدا هنا خبر حاصل ድንገትን የስቆም ሰወጣ የዘይድ መቆም ተከስቶ አየሁት አገኘሁት ማለት ነው فإذا أن زيدا قائم والكسر على عدم التأويل كسر ደግሞ فإذا إن زيدا قائم كان تأويل يلم بمصدر አይዞርም أي فإذا هو قائم እንዳልክ ነው ጁምላው እንዳለ ነው ኢዳም ወደ ጁምላ መጠጋቷ እንደተጠበቀ ሆኖ فإذا هو قائم ስለዚህ ያለው ከሁለቱ አባባል አሁን የትኛው ይሻላል ብንባል አንደኛው ላይ የሚቀደር ነገር አለ ይያልን ነው ሙብተዳ አርገን አነን እስከ ሁለት ማዕሙሎቿ ምን እንቀድራለን ይያልን خبر በፈተህ ንግዝ በከሰርን ጊዜ ደግሞ ምንም የሚቀደር ነገር የለም ጁምላው ታምነው ይያልን قال ابن مالك وهو أولى لأنه لا يحوج إلى تأويل قدم ودالنا سلما يسكجل إن بلو مكسروا كيد الفجائية بهالا هلتم بيتشالم مكسروا أولانو سلازه كحيث بهالا من النبل النل مكسروا أولان النبل انجي واجبان النبل واجبنا يالوت انجدي كحيث بهالا إن بتل من دلوهنو تساستها للوهنو يقدم شرط إذا لم يكن معها لام الابتداء لو عندك مسامة يسن محترز أما إذا كان معها اللام فيجب الكسر نحو خرجت فإذا إن الشمس لطالعة እንግዲህ كلام مزحلقات ባላለ مزحلفام ተመጣልናል ለዚህ ኪታብ ላይ መግቢያዋ ኢነ ቦታ ላይ ነበር ባንድ እንዳይመጡ ብለው ነው የሚያንሸራትቷት አራት ነገሮች ላይ ትገባለች ከሽፍም ላይ ያሳልፈናል እዚህም ይደገማል ባይሆን ኢነ ላይ ብቻ ነው የምትገባው ሌሎቹ ላይ አትገባም ኢነ ኡሙል ባብ ስለሆነች ይችላም እሷ ማዕሙላት ላይ ትገባለች ሌሎች ላይ አትገባም طيب ስለዚህ بعد إذا فجاءة أو قسم لا لام بعده بوجهين نومي إلى صاحب الخلاصة مع تلوي فالجزاء وذا يطرد في نحو خير القول إني أحمد زام لا يتشالل بلوال أهو نعمة لنا لهنياو وكذا يجوز الأمران إذا وقعت في موضع التعليل بتي إن لالفوا نقر إلا لهنا جملة لا يقبتها كمتاج إن متشالل أن متشالل نحو إنا كنا من قبل ندعوه إنه هو البر الرحيم الطور الآية 28 إنا كنا من قبل ندعوه نبرنا له في الدنيا إنه هو البر الرحيم اتشالال تشاهدوا إنه نعم أنه هو البر الرحيم اتشالال فالكسر على أنه تعليل مستأنف علان تكمل بايهون مستأنفون إن كان والفتح على تقدير لام العلة أي لأنه هو البر الرحيم كتبال لأنه كونه اندمالتنا لأنه هو البر الرحيم ولتم الجلال ومثله لبيك إن الحمد والنعمة لك أقول لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك لفظ التلبية سألفنا لسمون في سنة نبي داود لنبيات الله عليه وسلم تلبية إن الحمد يتشالال ليلا من يتشالال أن الحمد يتشالال في موضع التعليل سلاونج والكسر أرجحه كسر أرجحنا قالوا على كل ليلة رأي الله جوال
ምክንያቱም ያጀበ ይሄ የሚሆነው ይህ ስለሆነ ነው ሲባል ይህ ነገር ለመሆኑ ሲባል ያለፈው ነገር በዚህ በዕላው ምን እንደሆነ ተደረገ ተቀየደ ከመቀየድ ምን ይሻላል አለ መቀየዱ ሙጥለቅ ሆኖ إن الحمد ما ባሉ አፍضل ነው ይላል ይሄ ያለፈው ነገር ሙቀየድ ሲሆን ነው كون الحمد لله سبحانه وتعالى بالتعللهم باتعللهم الحمد لله مطلقا لله سبحانه وتعالى مسغانا ለሱ ነው ልቅ በሆነ መልኩ አንተ عللكم አላعللكم ይሄን ስናይ ደግሞ يستوي فيه الامران ይላሉ በተለይ ተልቢያ في جمله التلبيه انما انم ምንድነው ያልን ነው ያዘባ እኮኩል ነው كسر ارجح ነው የሚሉት ቅድም ባልነው መልኩ አይተውት ነው ويجوز الامران ايضا በበሉ ያሁኑ ቀይድ ቅድም የቀራሁት ቤት ነው አይ وذا يطرد في نحو خير القول اني احمد بلا እንግዲህ خير القول اني احمد خير القول اني احمد ይቻላል ቀይዱን ያ እንግዲህ ሽዕር ስለሆነ ወይም ደግሞ ነዝም ስለሆነ ፈሰል አድርገው አልተናገሩም ሁለት እንደሚቻል ነገሩን ይሄኛው ሰውዬ ሊነግሩን ነው ምን ሆነች አሉ ان اذا وقعت خبرا عن قوله نبوا مبتدا قول هنا ان ሁለቱንም ማዕሙል ይዛ قول ስለ قول خبر ከሆነች አሉ ووقع خبرها قولا يئنم خبر من هنا قولها شرطش بزنات وفاعل القولين واحد يمجمروا مبتدا وقول لهم بلنا ان سمعنا خبرها نزا خبر متهونه مبتدا قولي بالليهون بلنا يسوا خبر ደግሞ ምን መሆን አለበት قول ሊሆናል የሷን خبر قول የሚፈጽመው የሙብተዳውን قول የሚፈጽመው ማን መሆን አለበት አሉ አንድ መሆን አለበት ይሄ ሸርጥ ከተሟላ انم انم ይቻላል ቅድሙ አባባል ላይ ተሟልቷል ያሸዋ وذا يطرد في نحو خير القول اني احمد مثال نحو اول قولي اني احمد الله نعم የንግግሬ መጀመሪያው አለ እንግዲህ አወል የሚለው አሁን ቀውል ሆኗል ይያለው ነው ያለው ይሄ ሙዳፍ ከሙዳፍ ላይ የሚከስበው ነገር ስላለ አወሉ ያለው ቀውል ነው ሙብተዳው ቀውል ሆኖ መጥቷል ኢኒ የምትለው ደግሞ ቀውል ከሆነው ሙብተዳ ምን ሆና መጣለች خبر ሆናለች የሷ خبر ደግሞ ምን ሆነ ቀውል ሆኗል አህመዱላህ حمد بمدنا የሚሆነው አይደል በቀውል ነው የሚሆነው طيب ስለዚህ የሸርጡ ስለተሟላ አሁን እዚህ ላይ اني احمد الله ይቻላል اني احمد الله ይቻላል فالكسر اني قال على معنى من بمالت ነው تاويل የሚሆነው قولي هذا اللفظ المفتتح باني احمد الله مالتنا ይሄ ነው ሊባል ነው በከስሩ ከሄድ فلا يصدق على حمد بغير هذا اللفظ كسر كارد በሌላ ቀውል ብታመሰግን አህመዱ ባለው ካልሆነ በስተቀር አይصدቅም አይስማማም ማለት እንግዲህ اول قولي اني كسرن በቀራንበት والفتح اني احمد الله ካልክ ደግሞ على معنى اول قولي حمد الله بمصدر الزر الانس كسمه የንግግር የመጀመሪያ አላህን ማመስገን ነው ይህ ከሆነ فيصدق على اي قول تضمن حمدا بحمد لفظ እንኳን ባይሆን نعم يا شباب حمد يحمد معنى بياز قول لا ሁሉ ይስማማል ይሄ አባባል ስለዚህ اني احمد الله اني احمد الله ሁለቱም ይቻላል ተውጂሁ ይሄ ነው አሉ ስለዚህ حمد በሚለውም ለፍዝ መሆኑ ሸርጥ አይደለም በፈተህንበት ጊዜ በከሰርንበት ጊዜ በማን መሆን አለበት حمد በሚለው ቀውል የተገኘ መሆኑ ይሸረጣል فلو لم تقع خبرا عن قول አንድ ሸርጥ ቢخلف ማለት ነው የመጀመሪያው
እንግዲህ ሙብተዳው አነ ሙብተዳና እንትኗ ስሟንና ኸበሯን እዛ ኸበር የምትሆንለት ሙብተዳ ቀውል ካልሆነ نحو عملي أني أحمد الله وجب فتحها واضح يا شباب عملي عمل እንግዲህ عامل يعمل عملا حدث ነው ذات ነው حدث ነው አይደለም የሆነ ስለዚህ እዚህ ቦታ ላይ ምን ሆነች አን ቀውል ስላልሆነ ቀውል ጅምላም ስለሚያስፈልገው حدثም ቢሆን ሁለቱም اعتبار ይቻላል ብለን ነው አሁን ላይ ቀውል ካልሆነው ሙብተዳው عملي أني أحمد الله كهنا وجب فتحها حكمة قدم يالنا يا شباب لأنها وقعت خبرا عن معنى هذا اللي هنا كمعنى خبر هنا عليه مبتدا ومعنى كهنا زالي وجوب الفتح لا يسلفنا عن أنجي إن من هنا بلوان طيب أو لم يخبر عنها بقول وي مبتدا وقول نبر الصا خبر من هنا متى قول الهنم እዚህ ላይ ደግሞ ምንድነው አሁን ወጀሃይና አይበቃም የተዓየን ማዛ የሚመጣውን ወደፊት እናያለን نحو قولي إني مؤمن አሁን ሙብተዳው ቀውል ነበረ የሷ خبر ግን ምን አልሆነም نعم نعم قول አልሆነም قولي إني مؤمن ስላልክ አሁን እዚህ ላይ በሳቸው አባባል መቁለል ቀውል ስለሆነች መቁለል ቀውል ከሆነች ምን ትሆናለች ይያልን ነው ያጀባ መቁለል ቀውል ከሆነ ምንድነው ያልነው አለፈው يجب الكسر ስለዚህ እንጂ አኒ አይቻልም او اختلف القائل ወይ ሙብተዳውም ቀውል ነበር የእነም خبر ቀውል ነበር ግን ቃኢሉ ምን ሆነ አንድ አልሆነ ሙብተዳውን የሚለው ሌላ የእነን خبر የሚለው ሌላ ከሆነ ይሄም ምንድነው የሚሆነው وجب الكسر ايضا نحو قولي ان زيدا يحمد الله እንግዲህ ቀውሊ ሙብተዳው ቀውል ነበር ቀውሉን ሙብተዳውን የሚያስገኘው ማን ነው ሙተከሊሙ ሆነ ان زيدا يحمد الله ይሄን ሐምድን ስም የሚያስገኘው ማን ሆነ ቀውል ነበር የእነም خبر ሐምድን የሚያስገኘው ማን ሆነ زيد ሆነ المتحدث عنه القائلان አንድ አልሆኑ የእነን خبر ቀውሉን ያስገኘውና የሙብተዳውን ማዕና ያስገኘው ከተለያየ وجب كسرها አሁን የሚያውናት ቀውል መቁለል ቀውል ሆና ነው የመጣችው ቀውሊ ان زيدا يحمد الله ስለዚህ እንግዲህ ما يجوز فيه الامران እነዚህን አስቀመጡ ضابطون በደንብ አድርጋችሁ ማወቅ አለባችሁ ብለው ነው ወዕለም ብለው የጀመሩልን እና የሚባልበት የሚታየንበት ቦታ አነ የሚታየንበት ሁለቱም የሚበቁበት በዚህ ባጭር መልኩ ይሄ አለቀ ሌላ እንግዲህ ኪላም የምትባል ነገር ደግሞ በእነ እንደምትخصص ካሁን በፊትም ብለናል አሁንም እሱ ሊሉ ነው وتدخل لام الابتداء بعد ان المكسوره فتزداد الجمله تاكيدا እንግዲህ እነ መጣ ከዛ ደግሞ ከአራት አንድ ነገር ላይ ነው የምትገባው ብለናል ላም الابتداء ከገባች ሁለት አይነት ሙአኪዳዎች ስላሉ ጁምላው ተእኪድ ይጨምራል فقط اي دون سائر اخواتها ሌሎቹ አምስቱ ሲቀሩ እና እነ ላኪን እነ ለዓለ ሌሎቹ ማዕሙላቸው ላይ ላሚቱ አትገባም على واحد من 4 اشياء ምትገባው ደግሞ ከአራት ነገሮች አንድ ላይ الاول على خبرها على خبر ان تገባለች بشرط كونه مؤخرا خبر مؤخر በመሆኑ شرط ይሄ መስፈርት ነው እንግዲህ خبሩ مؤخر መሆን አለበት فلو قدم نحو ان لدينا انكالا مقدمه እንግዲህ ظرفنا جار مجرور ሲሆን ብቻ ነው ብለናል المزمل لا الثاني عشرة لم تدخله اللام አንደኛ مثبت መሆን አለበት እንግዲህ መንፊ ከሆነ ሚነፈዩ ሐርፎች እነማን ናቸው ያሸበ እነ ወይላናት ወይለምናት እዛ ላይ ተክራሩል ሚሳለይን ያጋጥማል ይላሉ ተግባብ ይባል ለለም ቢባል ለላ
ምን ይከሰታል አሉ ሁለት ሚሳሎች ሁለት ተመሳሳይ ሐርፎች ይመጣሉ ሌላውንም ጠርደል ልባብ በማ ይነፈየለ በሌላ ቢባል ባቡን አንድ ለማድረግ ተከለከለ ሌላው غير ماض متصرف خال من قد መሆን አለበት አሉ ማዲ ከሆነ ሙተሰሪፍ ሆኖ ቀድ ካልገባችበት አሁንም ላሚቱ አትገባም መስሏል فلو كان مع تأخره منفيا تأخره نبر خبره لكن منفي بكهنا فلو كان مع تأخره منفيا نحو إن زيدا لم يقم لم تدخل عليه إن زيدا نالك አሁን ስሟ ተቀድሞ يقوم ያለው ጁምላው خبሯ ነበር ግን ምን ሆነ መንፍይ ሆነ እኛ ምን ሸርጠና ሙስበት መሆን አለበት ብለናል ህክማው ቀድም ያልነው ነው በላና በለም ከተነፈየ ቀድም ወዳልነው ሐርፎች ኢጅቲማዕ ያደርሳል ሌሎችን በዛው ተርደል ልባብ لم تدخل عليه كما لو كان مع ذلك ماضيا متصرفا خاليا من قد مع ذلك مالت متأخر ጋር ማዲ ሆኖ ሙተሰሪፍ ሆኖ ከቀድ ያገለለ ሲሆን እንደማትገባበት ሁሉ نحو إن زيدا قام አይባል ላማስገብተህ ቃመ ላይ ምን አይባልም ያ ሸባብ إن زيدا لقام ይቻላል አይቻልም ይያሉን አይቻል እንግዲህ ጃሚድ ከሆነ ወይ ደግሞ ቀድ ከገባችበት ማዲ ሙተሰሪፍ ሆኖ ከሆነ ይቻላል ይሉን ولا فرق في دخولها في الخبر ميم صفالኛ ሚሙ ቦታ የለው خبر ላይ በመግባቷ ልዩነት የለውም አሉ አን يكون مفردا ቢሆን ተገባበታለይ نحو إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم እንግዲህ ሁለት አያ ናቸው ያ ሸባብ ተመሳሳይ አያዎች አሉ አሁን ያመጡት إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم الأنعام 165 بعد 100 من سورة الأنعام ስለዚህ አሁን ሻሂዳችን ለغفور ላይ ገብታ መጣች ነው متأخر ስለሆነ ሸርጡን ስላሟላ إن ربك لسريع العقاب የሚልም አለ سريعም ላይ መጀመሪያውም ገብታ ሁለተኛውም وإن ربك وإنه لغفور رحيم ሁለቱም ላይ ገብታ መጥመጣም አለች ما لا ينوى يا شباب ربك لسريع العقاب وإنه لغفور رحيم أعرافنا ومعنى نعم طيب الأعراف مثلنا أو ظرفا نحو إن زيدا لعندك أو شبه الظرف أو جار مجرور نحو إنك لعلى خلق عظيم فتأخر مسفرت كاموالا مفرد بهون شبه الجملة بهون لامتو تتعمربتالك أو جملة اسمية بهون مياونه نحو إن زيدا لأبوه قائم أو فعلية مصدرة بمضارع بما دعيهن بلن فلتك لك لنا شباب مديا فعل الناتو تريتي على سلوهنا مادي مبالو متصرف مبالو قد كالقباتشبت سمن لمثل بفصم አይችልም ማዲን እንትን ፍዕልነቱ ምን እየሆነ ነው ያሸባ ጥሪት ያለ ነገር ሆነ ግን ሙዳሪዕ ከሆነ ሙዳሪዕ ምንን ይመስላል ብለና ነው የተዓረበው ለምንድን ስምን ስለመሰለ ነው ስም መሰልላል ተጣመርበታል ጃሚድ ከሆነም كذلك ደግሞ ቀድ ከገባችበት ትንሽ የመምሰል መልኩ ስለሚኖረው ላም ትገባበታል ምን አለ ሙዳሪዕ ጁምላ ፍዕልያ ሆኖ ኸበሯ بمضارع يتجمرج كهنج لاميت تجبابتالج نحو وإن ربك لا يحكم بينهم يحكم لا يجبتا متاجن أو بماض غير متصرف ماضي هو دغمن غدي غير المتصرف كهنم تجبابتال نحو إن زيدا لعسى أن يقوم أو بماض متصرف مقرون بقد بس تتجمرتم ايش فعلا في جمله فعليه متبالو نحو ان زيدا لقد سما ولا يلي ذلام ما قد نفيا ولا من الافعال ما كرضيا وقد يليها ما عقد كان ذا لقد سما على العدا مستحوذا هون يالناچون اتقالو ሲናገሩ አሁን ባልናቸው በሁለት ቤቶች ያካትቷቸዋል صاحب الخلاصه
ስለዚህ ይሄ ሁሉ ተገባበታለች ጁምላ ስምያም ቢሆን ጁምላ ፊዕልያ ሆኖ በሙዳሪ የተጀመረም ቢሆን ወይ ደግሞ በማዲ ሆኖ ሲያበቃ ጃሚድ ወይ ደግሞ ማዲ ሙተሰሪፍ ሆኖ ቀድ ከተጣመረች እዚህ ላይ ትካተታለች አንድ ተብሎ ይያዛል ይሄ ምንዋ ላይ ገባይ ነው የምንለው አሁን ያልነው ሁሉ ነገር ምን አለው ውስጥ ይገባል في خبر إن ገባች ላሚት ግን إن خبر ብዙ አይነት መልኮች ኖሩት والثاني على اسمها በስሟ ላይ ትገባለች አሉ بشرط ألا يلي إن አይ እንግዲህ ምን ባለ ማለቱ ሸርጥ ነው አሉ ኢነን ባለ መለጠቁ ሸርጥ ስሟ ከኢነ በኋላ መቱን መምጣት የለበትም እዛ ላይ አይሆንም إما بأن يتأخر عن الخبر الذي هو ظرف أو شبهه نو لقدم مثله انغدي ظرفنا جار مجرور سيوان نحو إن في ذلك لعبرة أهون إننا عبرة مكاكل ما نقبا في ذلك قبا خبر جار مجرور هنا ما هل تعلق قبا يتشلل بلنا الجار مجرور كوانا لاميتو سمو علي قبتا متاي الآية 26 من النازعات وإن عندك لزيدا أهون ظرفو خبر هنا تعلق قبا اسمه علي قبا أو عن معمول الخبر وي تمنو تأخر ومتى سموه كخبرها تأخر من كمنو تأخر كخبرها معمول بين إن وبين اسمها ما نقبا معمول الخبر شالل بلنا الظرف الناجر مجرور كون نحو إن فيك لزيدا راغب ينجد فيك ملو بما من تلتلو يالون براغب من تلتلو معمول الخبر الزهم لاي سمو علي قبتات متعلي وإنما اشترط ذلك يعني شرطنا خبرا من ما هو شرطنا يا شباب بشرط أن يتأخر عن الخبر يالنو سمو لئلا يجمع بين حرفي تأكيد ሁለት حرف التأكيد باند እንዳይመጡ ነው የኛ ابتداء እንላል አንዳንድ ንስኻ ያለው መጀመሪያ ላይ እንግዲህ إن لزيدا بن اصل እንደዚህ እኮ ነበር መጀመሪያ كلام ላይ ምን አመጣል ሁለት حرف تأكيد باند እንዳናመጣ ነው አይ والثالث على ضمير الفصل ضمير الفصل ላይ ትገባለች አሉ ሶስተኛ የሚለይ ضمير ነው هو صيغة ضمير مرفوع منفصل يقع بين المبتدأ والخبر أو ما أصله ذلك هي ضمير الفصل የሚባለው بضمير الرفع المنفصل صيغة ነው የሚገኘው የሚመጣው بين المبتدأ والخبر ወይ ደግሞ اصل مبتدأ እና خبر ሆነ ነገር እና ወስጥና ነካነ ውስጥ ይመጣል نحو إن هذا له القصص الحق 62ኛ አንቀጽ ይላል العمران ስለዚህ አሁን إن نعم هذا የሚለው ስሟ ነው هو የሚለው ምንድነው ያልን ነው ضمير الفصل ነው القصص የሚለው ለኢነ ምን ሆነ خبر ሆነ ስለዚህ የኢነ ይችላም الابتداء ምን ላይ ገብታ መጣች ያልን ነው ضمير الفصل ላይ መጣች ተጣምራ ማለት ነው سمي بذلك إيه له يالو ضمير الفصل تبلو يتطرع لفصله الخبر عن احتماله الصفة خبرن سلالينو صفة مهونون كما اسمتشت خبر مهونون سلاليلن نوالو إن هذا القصص بنل هو سايمتا لذا من ليهون تلال القصص يا شباب خبر ليهون تلال نرفعه الله ويدقمو ذا لملو صفة ليهون تلال ويبدل ويعطف البيان من لنا رقون تل نبه لنا نصبه هو يالو سيمتا قل تعين كونه خبرا وذلك فيما يصلح لهما እንግዲህ ያስሙ የመጣው ስም ለخبርነትም ለصفتነትም የሚመች ከሆነ ይሄ ضمير الفصل መጥቶ خبርን ከصفት ስለለየነው አሉ ثم اتسع فادخل فيما ليس فيه እንደዛ አልሆነውም ውስጥ اتساع አረጉና صفتነት የማያስመቸውም ውስጥ ምን አረጉት አስገብተው አመጡት والكوفي يسميه عمادا ان ضمير الفصل الفريق الكوفي عماد بلو يطሩታል عماد ማለት እንግዲህ አንተ የምትደገፍበት ነገር ማለት ነው عماد
لأنه يعتمد عليه بتأدية المعنى معنى بمدرس بس تدقفوا سلام تمركزوا سلام يالف أو في فصل الخبر عن الصفة ليلا دقم اعتماد من له خبر كصفة بملية اعتماد سلام يارقبه ولا محل له من الإعراب عند الخليل لأنه عنده حرف عند الخليل حرف نوال ضمير الفصل يو بصيغة ضمير مرفوع منفصل به ونمكان حرف نوال وقيل هو اسم لا محل له من الإعراب كاسم الفعل اسمه الأفعال انقدي محل اللاتشوم عند النسو ضمير الفصل اسمه نسيابك محل اللوم وقيل محله بحسب ما بعده يما بعد نيزال ما بعد صفتك هنا تابع هنا صفتي هنا ما بعد دقمو خبرك هنا اسم اللي هنا يس المحل يزال ما بعد مرفوع عند ما بعد هنا وقيل بحسب ما قبله يالم ينورا اللوال سلازه إن متبالو زام الحملة يسالفنا الزهم لا يدقموا اللي يالو السنة يتلاميتو بتلي دقمو قال سراج إن يا شباب تخففات مطال ወደፊት ያመጡ ይሆናል ተخفيف ካል ሰራች ማን አብራ መምጣት አለባት ምን ላሚቱ አብራ ትመጣል ኢን ናፊያ እንዳትመስል ለመለያ ኢን ናፊያ አለች بمعنى ما የምትመጣው እሷን እንዳትመስል ስሰራም ከሌሎቹ ለየት የሚያደርጋት ማዕሙላቶቿ ላይ አሁን ካልናቸው ከአራት አንዱ ላይ ገብቶ ይመጣል አራተኛው ይቀረናል ከዚህ هذا والله سبحانه وتعالى عالم صلى الله عليه وسلم وبارك على النبي عليه وصحبه أجمعين